السلام عليكم ورحمة الله وبركاته. إخواني الكرام، أخواتي الكرام، الناس كلهم بخير وعلى خير. دونك نكملو على لا سويت دو cette playlist. Donc كما قلنا déjà, donc on va faire dans cette vidéo des objectifs donc et avantages des systèmes de gestion de base de données, des SGBD. Donc c'est quoi l'avantage d'un SGBD ou là l'objectif ديالو باش غيفيدنا هاد le système. Donc la première chose c'est que le système de gestion de base de données il doit répondre à certains besoins ou là certains donc prérequis. Bon, maintenant il doit permettre par exemple de décrire les données. Donc décrire les données indépendamment des applications de manière intrinsèque. Donc non, ce qu'on fait واحد langage de définition des données, c'est-à-dire data definition language, تنسميوها DDL ولا LDD بالفرنسي, langage de définition des données. Donc le partie c'est donc la caractéristique تتمكننا اننا نديرو définition ولا création d'une base de données indépendamment des applications. يعني انا ما غنشوف كاع نقدر نصايب واحد باز دوني بلا ما يكون عندي واحد سميت واحد ابليكاسيون ديجا رياليزي ولا واحد بروغرام. دونك يعني نقدم باز دوني بوحدها. دونك كوم سا تكون عندي الباز دوني بلا ما يكون عندي كاع l'application. De manière intrinsèque, c'est quoi de manière intrinsèque, c'est-à-dire غنشوف لهادوك لي دوني اللي عندي. باغ اكزومبل الا كان واحد لي دوني ديال واحد البنك ولا لي دوني ديال واحد لا فاكولتي, دونك راه غنشوف دونك لو كونتكست داكشي اللي دونك لو كونتكست دي دوني ديال هذاك سميتو لورغانيزم, باغ اكزومبل لا فاك ولا البنك. دونك خاصني ندير la description des données de manière intrinsèque, c'est-à-dire qui est propre لهذاك سميتو لهذاك لو دومين لهذيك لونتربريز. هي واحد الديفينيسيون ولا واحد الديسكريبسيون بروبر لهذيك لونتربريز. دونك يعني خص يكون لو كونتكست. دونك خصنا نديرو ديسكريبسيون ديال لو كونتكست ولا السياق كما هو. دونك هادوك لي دوني خصهم نديرو لهم ديسكريبسيون دونك على حسب السياق باش فاش خدامين. دونك سميتو هاد لو لونغاج دو ديسكريبسيون دي دوني اللي هي دي دي ال راه فيها ان انسومبل دي ميكانيزم اللي نقدروا نستعملوهم باش نخدموا ان شاء الله ملي يكون عندنا ان سيستيم دو جيستيون دو باز دو دوني اللي غيكون في الدوزيام بارتي ولا في البلاي ليست الاخرى اللي غتكون على لونغاج اس كيو ال. اوكي, لونغاج اس كيو ال كاينه فيها واحد البارتي سميتها دي دي ال ولا ال دي دي, هي اللي تتبيرمي هي اللي تريبوندي على هاد لو بوزوان. اوكي, دونك الدوزيام بوزوان هو خاص مانيبيولي لي دوني. يعني ملي نكري ديك الباز دوني ونحط كلشي هو هذاك, دونك خصني نكون كابابل ندير لا مانيبيولاسيون دي دوني, يعني نخدم بهذوك لي دوني. Donc, c'est-à-dire interroger et mettre à jour les données sans préciser l'algorithme d'accès. يعني ما تكونش عندي aucun algorithme ولا aucun programme, mais اللي غنعتمد عليه باش انني نقول راه خصني نعتمد على ديك البروغرام ولا على ديك الالغوريثم باش انني الالغوريثم اون جينيرال الالغوريثم داكسي باش ندير دونك لانتيروغاسيون ولا لا ميز جور ديال الدوني. نو صافي تيعطيوك النيت. خص لي اس جي بي دي يعطيك هو دي مو كلي تستعملهم ولا واحد السونتاكس تستعملو صافي وتدير ديك انتيروغاسيون هي انك تسيليكسيوني لي دوني ولا انك تمسحهم. دونك اللي هي ميتر جور تمسح ولا تموديفيي دونك ولا تاجوتي شي حاجه. دونك فوالا. دونك sans préciser d'algorithme d'accès, يعني ما غتكونش كان انا ما غنشوفش كاع شنو هي الالغوريثم اللي تيستعملوا باش يديروا داك لاكسي. انا ما شغليش انا غير انني ندير الخدمه ونسالي. دير كوا سون دير كومون, لونغاج دو روكيت ديكلاراتيف. يعني هنا غنبقى نستعملو دي روكيت. انا غيكون عندي دي مو كلي تنستعملهم باش ندير لا روكيت ديالو وما تنديهاش كاع في الكيفيه كيفاش تدار الاكسي كيفاش جبت هذوك لي دوني. دونك ما شغليش انا باغي غير نخدم.
Donc, c'est un système de gestion de base de données. هو automatiser les choses. وتعطيك les mots-clés ديال les requêtes. Donc, quand je vois le langage SQL, comment ça marche? Donc, un système de gestion de base de données, les SGBT, يعطيني le partie ديال manipulation des données. Donc, يعني interroger et mettre à jour. Par exemple, en Chine, quels sont les noms des produits de prix inférieur à 100 dirhams. هنا غدير واحد la requête sélective. Donc, sélectionner هذوك les produits. دونك راه كاين غنقراو ابخي في ديك البلاي ليست الاخرى ان شاء الله. دونك غتكون البارتي ديال اس كي ال كيفاش دير هادشي ولا في ديك لاجيبل غوراسيونيل. مي لاجيبل غوراسيونيل هو كيبقى نقولو تيوري. دونك في البارتي ديال براتيك دونك غنستعملو دي روكيت بور ريبوندر لهاد سميتو لهاد الكيستيون. دونك وهاد لو بوزوان تنسميوه داتا مانيبيوليشن لانجويج ولا دونك الميكانيزم. داتا مانيبيوليشن لانجويج تيكونوا ان انسومبل دي موكلي اللي تستعملهم ولا دي ميكانيزم باش انك تدير المانيبيولاسيون دي دوني. دونك سي سا الدوزيام. دونك اون جينيرال كاين الاول هو دي دي ال وكاين الدوزيام هو دي ام ال اللي هو ال ام دي دونك بالفرونسي. فوالا. Après ça, non, c'est le c'est contrôler les données. Donc, les trois principaux. Là. Donc, l'intégrité. L'intégrité, les données. C'est quoi l'intégrité? C'est la vérification des contraintes d'intégrité. Donc, l'intégrité des données, c'est-à-dire maintenant avec les salaires. Maintenant, il a حددنا حنا بانه لو صالير خصو يكون توجور ما بين 40 و سميتو ما بين 400 و 20000 درهم. دونك راه لو سيستيم دو جيستيون دو باز دو دوني خصو يعطيني واحد خص تكون فيه واحد البارتي اللي كتكونترولي هاد لانتيغريتي دي دوني. يعني الا مشيت انا حطيت شي سميتو شي نومبر ولا شي بري خارج من هاد لانترفال خصو يقول لي راه ما يمكنش ولا دونك يعطينا واحد ليغور ولا واحد دونك نوتيفيكاسيون كوم سا. Bon, la confidentialité, donc si contrôle des droits d'accès d'autorisation et autorisation. Par exemple, تكون عندك واحد الباز دوني غيكونوا plusieurs utilisateurs. Donc واحد l'utilisateur هو اللي غيكون l'administrateur هو اللي يقدر يمسح ياجوتي يموديفي ainsi de suite. وغيكون ان اوتر سميتو utilisateur هذاك اش غيبقى يدير غيبقى انتيروجي سيتادير يبقى يسيليكسيوني لي دوني وافيشيهم صافي ما يبقاش يموديفي هو غير يبقى يدير لاناليز دو دوني. دونك هنا سي بون المهم هادشي دي سي تيوريك دونك تو فوا كونيتر سا. دونك تا لا بارتي ديال اسكيل غيبقى يبان لك سي كوا لانتيغي دو تو سا. دونك باسكو هادشي كاين في البارتي ديال سميتو ملي غنخدمو بان سيستيم دو جيستيون دو دوني de base de données. هنا تنقولوا غير سي كوا لافونتاج و سي كوا لي زوبجيكتيف غير تعرفوهم وصافي. دونك هنا الكونفيدونسياليتي كونترول دي دروا داكسي اوتوريزاسيون شكون اللي يمكن ليه يشوف اش كاين في الباز دوني وشكون اللي يمكن ليه يدير موديفيكاسيون دو لا باز دوني اي انسي دو سويت. هاد البارتي تنسميوها داتا كنترول لانجويج دي سي ال حتى هي كاين فيها دي سميتو دي موكلي ميكانيزم اللي يديروا لنا اللي يعطيونا لا بوسيبيليتي باش نديفينيو هذوك لي زوتيليزاتور ولي دروا اللي عندهم. دونك فوالا. دونك هذوك لي دو برومي لوالا هذيك الاو بي ديال داتا ديفينيشن و داتا مانيبيوليشن لانجويج هذوك اللي غيكونوا ان شاء الله في البارتي ديال اس كي ال جو بونس حتى هما في لي زيكزامان. دونك هادشي اللي تيديروا بزاف. Donc D, c'est le partage. Une base de données est partagée entre plusieurs utilisateurs en même temps. Donc, il y a le système de gestion, c'est donc le partage. Donc, contrôle des accès concurrentes, notion de transaction. Les accès concurrentes, جات plusieurs utilisateurs en même temps. يعني ممكن نديرو des opérations donc en même temps وخاص le système يكون capable انه يجيري هاد les accès concurrents. Donc هادشي سي بون كما قلت لكم ديجا لي دو بروميي هما اللي سميتو لي تري امبورطون. هادشي الا بغيتي تفهم فيه عاوتاني اونكور دونك ممكن دير ريغيرش. دونك il suffit de savoir ça بانه الباز دوني راه يتيليزي ولا بارطاجي entre plusieurs utilisateurs en même temps وخاصنا
نكونوا كابابل اننا نجيريو هاد لي زاكسي كونكورونت. Donc, واحد le système de gestion de base de données. L'exécution d'une transaction doit préserver la cohérence de la base de données. Donc, يعني انا مثلا الى كنا خدامين كومسو في واحد الباز دو دوني وكنا باغ اكزومبل دوز utilisateurs en même temps. دونك الى هذاك لوتيليزاتور دار شي موديفيكاسيون خصني انا نشوف ديك الموديفيكاسيون قبل ما ندير انا سميتو لوبيراسيون ديالي. يعني خص تبقى ديك سميتو الباز دوني كويرونت، يعني تكون بون المهم تبقى تعطيك نيت دوك لي زوبيراسيون اللي تيتداروا في سميتو في لو طون ريال. دونك يعني ما تبقاش هو مثلا فيه باغي انت تشري واحد لو برودوي مثلا، بقات فيه في الكونتيتي ديال داك البرودوي بقات غير وحده، واحد سميتو واحد البرودوي اللي بقى وانت بغيتي تشريه ومشى في هذا واحد الا كان واحد السيت ويب باغ اكزومبل ديال سميتو ديال لاشا اون ليني، جا واحد سميتو ان اوتر اوتيليزاتور شرا هذاك البرودوي. دونك خص انت ملي تجي تدخل النت خصك تلقى داك البرودوي صافي راه ما بقاش. دونك يعني حيت شراه ان اوتر اوتيليزاتور. اوكي دونك سي سا ان اكزامبل دونك جيسبر يكون clair. L'exécution d'une transaction doit préserver la cohérence de la base de données et ainsi de suite. Donc, sécurité. بالنسبة للسيكوريتي خص après pas une journalisation. بالنسبة لهادو عاوتاني بالنسبة ملي يكونوا دي كريز ولا شي حاجة كوم سا باش يكون داكشي سيكوريزي خاص لو سيستيم يبقى تكون فيه واحد لا جيستيون دي بان et ainsi de suite. Donc هادشي دونك سي نقولوا افونسي. دونك c'est toujours les deux premiers qui sont intéressants. Ou maintenant encore les performances d'accès. Les performances d'accès, par exemple, acheter la structure, acheter stocker les données, acheter bien, acheter bien. Donc, c'est encore avancé. L'index, c'est l'indexage, le hash, arbre balancé, et ainsi de suite. Donc, c'est des arbres balancés. باش نستوكيو لي دوني ملي تتقلب على شي حاجه. دونك يكون داكشي رابيد اي بيرفورمون. دونك هادشي سي افونسي كما قلت لكم. دونك جي انديبوندونس فيزيك. بالنسبه لهاد الانديبوندونس فيزيك هادشي انكور سي دونك تاي الباك جراوند، هادشي الكواليس عاوتاني. دونك الستركتور ديال ستوكاج كما قلنا بحال داك الاندكس نيت راه سي بريسك لا ميم شون. دونك لي ديسك لي ميثود داكسي انسي دو سويت هادشي راه فيزيك. اش تيوقع في سميتو في البارتي هاردوير انسي دو سويت. Donc, l'indépendance logique donc permettre aux différentes applications d'avoir des vues différentes des mêmes données, permettre au DBA de modifier le schéma logique sans que cela ait de répercussions, ok, de répercussions au niveau des applications. Donc, DBA, c'est-à-dire Database Administrator. Donc, avec l'administrateur de base de données. Donc, le système de gestion de base de données est prêt à la possibilité à nous et dire il modifie le schéma logique sans que cela aille de répercussions au niveau des applications. يعني il a modifié أنا سميتو شي حاجة في الباز دوني خص داك الشيء donc ما يأثرش في les applications اللي تيستعملوا ديك الباز دوني ainsi de suite. Donc c'est-à-dire les vues encore permettre aux différentes applications d'avoir des vues différentes des mêmes données. Donc c'est la même chose كما دوينا ديجا مع فيسبوك. راه ممكن دونك ملي تخدم في بيسي راه سي اون فيو وملي تخدم عاوتاني في بورطابل سي ان اوتر فيو. دونك يا انشي دو سويت. دونك هنا سي انديبوندونس لوجيك. دونك هادشي دونك كما قلت لكم لي دو بروميير les plus intéressants اللي غيكونوا في البارتي ديال الاس كي ال. دونك فوالا. Maintenant l'architecture. Donc تاهي ندوزو عليها باسكو سي seulement شي حاجه ديال bon théorique et tout ça. Donc l'architecture en général هذه ممكن تدخل ويكيبيديا تلقى دونك هاد لافيش ولا شي سيت ويب دونك وتفهم اون ديتاي. كما قلنا لي في تكون عندك ان فيو. هنا عندنا شيما لوجيك ديكسيونير دو دوني شيما فيزيك ستركتور دو دوني كيفاش مستوكي لي دوني في سميتو في الميموار انسي شويت. دونك وهنا
ولا كيفاش هنا تنقولوا لانديكساج ديال لي دوني انسي سي بزاف د الحوايج. دونك هنا سي كيما قلت لكم سي انترن، سي لو نيفو انترن. دونك وهنا سي لو نيفو كونسيبتيال، كيفاش درتي الكونسيبسيون تاع لي دوني ديالك. اللوجيك تستعمل هنا شويه د اللوجيك تفكر خاص هذه تكون هذه باش تبقى لا كويرونس انسي دي سويت. وهنا اكسترن بالنسبه للنيفو اكسترن سيتادير لي فو اللي عندك. دونك وهنا لي زابليكاسيون اللي تستعملوا، دونك تستعملوا ديك لي فو. تكون عندك واحد الفو الاولى تستعمل هاد لابليكاسيون هاد لابليكاسيون هاد لابليكاسيون، وهنا اونكور هاد الفو الثاني تستعملها ان ابليكاسيون ولا واحد البروغرام اي انسي دو سويت. دونك هادو الا دخلتي اون ديتاي غتلقى شي حاجه بون في لوطر في الانترنت فوالا. دونك سي با انتريسون بالنسبه للناس اللي زعما ما بغاوش يكملوا. و جو بونس حتى الناس اللي بغاو يكملوا في هاد سميتو في لانفورماتيك جو بونس ماشي بهاديك لانتيريس، ماشي تري انتريسون زعما. دونك عندك ici راه تيشرحوا niveau externe, le concept du vœu permet d'obtenir l'indépendance logique, c'est-à-dire عندك هنا les vœux راه ce sont عندنا بزاف د les vœux وهما اللي تعطيونا هذيك l'indépendance logique. La modification du schéma logique n'entraîne pas la modification des applications ou modification des vœux et cependant nécessaire, ainsi de suite. Chaque vœu correspond à la perception d'une partie des données, mais aussi des données qui peuvent être synthétisées à partir des informations représentées dans la base de données. Donc, les parties, comme déjà, c'est des choses théoriques. Bon, un système de gestion base de données, donc, qu'il doit répondre. Avec le système de gestion de base de données, il doit répondre à toutes les choses. وبالنسبة لي ici تيشرح l'architecture ديال bon ان سي سبارك. هذه الا دخلتي الويكيبيديا غتلقى فيها واحد الارتيكل، ولا الا دخلتي سميت انترنت تلقى دي زارتيكل تيهضروا على هادشي اون ديتاي. دونك عندنا لو نيفو كونسيبتيال. دونك هنا il contient la description des données. بالنسبة سميتو سكو vous allez faire في هذا لو موديول سي كو غديروا la conception des données, c'est-à-dire le modèle conceptuel. هنا اش تديروا في le modèle conceptuel c'est il contient la description des données et des contraintes d'intégrité, dictionnaire de données, donc le schéma logique découle d'une activité de modélisation. هنا باش غديروا الموديليزاسيون داكشي باش ديروا داك le modèle conceptuel. Donc ملي نوصلوا له Inch'Allah, on va faire donc comment faire les modèles conceptuels. Donc, ou avec le modèle entité association et ainsi de suite. Donc, je pense qu'il partait les réconfigurations de l'application. Donc, le niveau interne il correspond aux structures de stockage et aux moyens d'accès. Donc, comme je l'ai dit, le niveau interne qui est تحت راه bon هادشي اللي تحت لينا. Donc, il correspond à la structure de stockage et aux moyens d'accès. Qui fait stocker les chiffres le disque, c'est-à-dire le disque dur, ou qui fait un acte de l'accès à les données. Donc c'est avancé. Voilà, pour résumer, donc les fonctions du système de gestion de base de données. Donc, ma résumé toujours l'important. كما قلت لكم في ديك في الاول عندك الا و بي سي هذوك لي امبورطون دابا. دونك انك تعرف دونك عندك ديفينيسيون دي دوني، يعني خصك تعرف هاد اللونغاج دو ديفينيسيون دي دوني دي دي ال، تعرف مانيبيولاسيون دي دوني اوكي، لانتيغراسيون انك تسول هذيك الباز دوني وتجاوبك، الميزاجور دير موديفيكاسيون فيها ولا التحديث، انسيرسيون يعني تاجوتي شي حاجه، سوبريسيون تمسح شي حاجه، موديفيكاسيون تموديفي. دونك هادو هما لي ميزاجور كاين فيها هادشي. دونك لونغاج دو مانيبيولاسيون دي دوني دي ام ال بالنسبه لهادي تدير فيها لونغاج دو روكيت. كاين واحد لونغاج دو روكيت ديكلاراتيف، دونك تعطي واحد لا روكيت وتدير اونطري وتعطيك هي الريبونس. دونك هي هاد سميتو هاد l'interrogation voilà. Contrôle des données. Donc le contrôle des données donc fait avec les contraintes et ainsi de suite, gestion des transactions, les droits d'accès et tout ça, c'est le langage de contrôle des données. Mais je pense à les deux اللي غيكونوا في البارتي ديال SQL. Donc voilà هادشي اللي كاين بالنسبه للسيستيم، لي زوبجيكتيف ولا لي
l'importance d'un système de gestion de base de données. Donc voilà, on va faire l'autre vidéo, les notions de modélisation des données. Donc on a ça fait entre le partie applicatif ديال هاد الموديل يعني هادشي اللي غيبقى يكون في ليزامان جو بونس دونك يعطيك شي حاجه موند ريال وانت خصك دير الكونسيبسيون او اش ابري ça دير سيما لوجيك. Donc voilà, on se verra في الفيديو الجاي ان شاء الله. Merci.